أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار ديك ديك فضلاً نلاتشوك و سبسكرايب سار تانال كينا هدي هاد نوغو عصوب تاي ماسيني عليكم ورحمة الله وبركاته على سيدة ميديا وايد السلامي ولا عليك شرفت له شرفت يا قيمة له يا جعل أمد الصومالية دهور مركيدة يا وناقية ده جعل كغيب غادنا يا أمد الصومالية دينا يميل إير جارسيان صح يا باطلك صح لك الصعداء يا باطلك ديدا وكما تسنتهل انت اسكدب ان اختعداء صعود كان كسو علي اعد كان وايد كسو علي عن سوداية لهمين سودينين لكن كل مشغول قاعد انكبطي وحان روائين انك هاد لحغير كستو هل صعب هاتي تغيقات بايدا دمانيس لين انك هاد لح رئيس وسارة iyo waxa uu qaaday raisul wasaaraha iyo arinta wanaagsan ee uu qaaday hadda kulay raisul wasaaraha ee diban ka badinay ee qofka si jeed ka badan mar buu soo jeedsada markuu soo jeedsadana hadii lama waa khatar waa markuu horto raisul wasaaraha aad iyo aad u sii jeed badan waaye ee hadda arinta uu sameeyay ma sha Allah tabaarakallahu ku saxan yahay waxaan dhihi lahaa meeshaas ka sii wad yaan adigoo taagan oo doorashadii oo dhan gacantaada midigta ay ku jirto yaan bidix lagu boobin gacanta bidix yaan lagu boobin meeshaada ka sii wad sidaas wax walba aragtida aad samaysa hadda iyo tilaabada aad qaaday arrinka soomaali adigu farq ugu jira marka waxaa laga rabaa raisul wasaare in aad sidaas si ka wanaagsan ku sii socoto cadaaladda ka shaqeyso cadaalad baan ka shaqeynaa wadna tiri midda aan kugu eedeynayno markasta oon kugu eedeynayno waa dilka ikraan tahliil oo dadka ummadda soomaaliyeed aad u muujisay cadaalad inaad u helayso ikraan tahliil maantana ikraan tahliil waxay noqotay qofaan waxba laga soo qaadin marka horta uqubadaas iyada ah Soomaaliya way haysataa koor ku soo baxda uqubada laga galay dadka aan waxba galabsanin ee yariisa uu ka kow yahay ee soo ba ay ku jirto dadkii lagu laayay soo ba kasoo bilow kasoo bilow qalbi dhagax dhibka loo geystay ee ilaahay u gargaaray ilaahay xifdiye ee ilaahay nabadgelyada korkiisa ka yeelay ikraan tahliil yariisu rag badan oo lalaayay waxaas oo dhan waxa waaye dowladdan hadda joogta dhibaataas oo dhan geysatay marka waxa waaye dowladdan xagga joogto waxaway lilaahi laqdo meel islaama maraan ummadda shacabka soomaaliyeed iyo waxgaradka soomaaliyeed iyo culimada soomaaliyeed iyo haweenka soomaaliyeed dhalinyarada soomaaliyeed dowlad ay ku wada qanacsan yihiin bay ahayd horta la wada jeclaa laakiin maanta waxa ay samaysay waxaway lilaahi laqdo meel islaama maraan farmaajo laqdabo ka shaqeynaya weligiiba laqdabo ka shaqeynaya iyo sida uu ku gumaado shacabka soomaaliyeed iyo kii madax kor u qaadaba inuu madax ka kawiyo sida digaag oo kale madax ka kawiyo kii wanaagsan dilo kii wax aqoonna dilo hadday haween hadday gabdhaha ahaan lahayn hadday wiilal ahaan lahay hadii nin weyn ahaan lahay kii aqoonna la dilo jaahil la iskugu soo haro jaahil la asagu uu xukumo marka waxaan dhihi lahaa raisul wasaaraha fadhiga uu ka kacay habeenkii uu jabuuti joogay buu yiri madaxa i furane ya madaxii furnaa haddaba madaxii ha ka dhaweeyo wuuba ka dhaweeyey ha tarani ha ku sii wado madmadowga aan dareemayno iyo laqdabada aan dareemayno ha ka dulqaado shacabka soomaaliyeed shacabka soomaaliyeed waa shacab diyaarada loo doontay waa shacab meel kasta ciidan looga doonto sida lagu baabeeyo marka anaguna waxa waaye waxaan ka ilaahay baan ka wasgalaynaa tawakalna cala allah baan leenahay
توكلنا على الله ما لنا إلهي بنقص قلينا وحول بقى فرما جدا أنتو إلهي ما لنا سلاح كأكيو يقول قرجيسا كأكيو يقول سكيسا وما تصور ما ليد الله كقبت شركيس السلام عليكم السلام عليكم على السيد الميدي وإن سلامي حاكو على السيد الميدي عوض وحاكو لقرهي كود كودي يا قيره فرط على السيد الميدي أنا كود كود عديسا وأسلي دي دنوانا إسنا قعنا سوما قرر لكن وحان كوش شاغ وحان إذين شاغي ويلال يريال هاتين أدينك وحان أكتين ملا فرطة قدان جبنا يقاني أيكم لكن إنتي آلين جبتا أديك فهمن أي كلها يا مركي جبتا أديك فهمتين ورورا يا وعدة نسيتا عدة نسيتا سو ما هو وحان كوش شاغ ناقام مسيرتا لي ناقام مسيرتا ناقام مسيرتا قرماتك أبقالاً كوالويا بيربي قبل نمدي أبقالاً كوالويا ناقا وحاليري إيريا وجوغا ليري إيريا باديئه ناقتا سو مانتا قيري يحي واي مسيرة هاي قيري منك سو كسي قدك سنانا ميقاني مدحوينان هواي إنو نغضو واربيا أو بداس ينم على صومالي تحتال أو أو سيو محيات ما شو كيم ديشك ما شو كيم ديشك نوروي يا إنه سيو لعوك سوقات منك لعوك سوقات نوروي يا أو كسوقات إنه نوروي أصيحه حدو ملح وين النقض إنه صدق صلاة أو أصيح بطل الكاس مركة حدا تدور بريال ويري تدرس عدد مئات الويري واتبي بنبود بنبود هذا لو حكى قريب قال ماشي أغلب من ليه عبد الرحمن عبد الشكور برالي إذا هو رالي جيس لكن أنت مجريو قلبي مجري وأنت ماشي ويرش نمك رعبت كلين ماشي أطول تعمله أو كسر الحركة أو هذا الكيس أو كهيري هذا مش شريف لما حوين اللقاحه قلب ده حنيك اللي ده هاي أو مسكين كهاي أيا أو مسكين كهاي وجبسية منك هو هاي أو مركز هاي نساء هاي أو اللي ده هاي نك سجل كيسان بجعله أو اللي ده هاي سنبلوش أو فر ما له فر وكده بب أو ده هاي وحال كل شيء غلط نك مصير هاي وحالي الناقة بادي نكو قبل ninkii aan soo wadi waxa niyo walaalisa dheena liir mandarka jooga magaalada walaal anagu maalin kasta waxaan seenayna waa ku direyna suuud cali baan ku direyna ka kaal ninkii waa la direy ninkii shan sano markuu suuud ku maqlay shaqeysahay waa qeyro kale oo shaqeysahay aw naag galaq oo siyaali naag oo ugu siyaali laatiyam gabadhi warqad soo dira dada hile warqad soo dira maalinta dambe naagti walaalkiis naagta u qabay aa aragtay gabadh gabadh oo odag ilaalay waxay tiri aabaha warqadaan walaal baan u maleysay shaakadaas run waay aabaha warqadaana loo keenay ood habartay ugay ha akhrisatay tiri habartay anaa wax u aqaanay ka akhrisamayse keenay tiri waa soo qaaday warqadii adeerku maba ogolaan lahayn warqadii soo qaadalay warqadii markay keentay oo wuxuu yiri arigii xariinaysa li arigii waa xirneed yaa arigii moor gelisay aa loodina moori wadaaliye way kasoo joog salaaday gasho markaa salaad markay ay gasho inay gasho rabto agabirti inta kasoo gasho cunugti farax qayd way tiray warqadana aabahay soo dhiibay warqadana waa la soo dhiibay aabahay la soo dhiibay eeda ay soo dhiibtay warqadii aabnaaga guursaday cunwaada loo dhalay habartii erigay kasoo baxdeed ha salaaday isocotay salaadii ma ay weysaysatay rabtay maya way weysaysanayd istaag isalligii istaag laheeday saas ku tiri maxay erigina waa soo xaraysa warka eriga dhahaysa erigii intaas meeqa u ahaa koob laba eriga waa la tiriyaysa ama xamatug ka dhacay neef oo kareebta camal markaasi hooyaye saas ha aabo iga dhig salaadaanan dukaahayta salaadii ku istaagtay li salaadii istaagtay habartii salaadii istaagtay Allahu akbar ee tii horta Allahu akbar ee ka bilaabay shaqada gacanta ma jirto
الله أكبر قبل الله أكبر حك وران كلهم بحي كلك سفاه تعدي حك فلاي حك فلاي سحك في الفلاي حك فلاي حك فلاي سحك في الفلاي ها حك فلاي سقال حك فلاي سقال حك في الفلاي سقال إيه سقال سقال تيزي سقالك الله أكبر تبى فاتعدي من سقال اللي قش حتى قير حلقة سوتانية حو يطور كو حو يطور سقال يا فريست سقال يا كيت ما عدا الحين كباش السقال كو يا وسيرة يا الحين كتور وحين كباش السقال يا كو أنا لعبت وقيمة الحين كباش السقال سقال كيو غير كو جوست سقال سقال السقال أو والله أنا قيمة ما كسر مسك حديث اللي دجي هاي وقف عفنا اللي دتك إسك ما عفنا لقنا ما كل جريا لقنا كل ما جري لوگ با کلی جریاو ایکو تلفن رو بکن دو بابا وحش کست. یا اما حدودش کدوم میشه سو امسیه شیب غیر محله غیر محله و روایی سده حالا قرار اسکول افتوای اول شیگای وای روایی دریجوی دری مرسلای مغلان روایی دریجوی و سده حالا قرار اسکول افتوای خیره من حوینه خدوم خب اینا وقت که ایران رال اهدا دنبیان این کجای وحنا کجای محوهای تقلب لگ وحنا کجای این حوینه کجای وحنا کجای عدهای وحنا کجای ملک است وحنا کجای عبد الرحمن عبد شکر وحنا کجای ملک است اتو ایرا دنیو و جلال های دنیو و جلال های یا لکن مدن هی اتور سگال هی کلا فلای سگال يا إتور سقال حي إتور سقال محو هاي تو قدومي أم أو تما علي حنك بعشر سقال وسيري أنا قال العك سيجي حنك بعشر سقال لو كبا أو كجوس سقال سيدي نات ومن المرصدي هذا اللي ناتس من المرصدي ناتس سيدي سقال سقال يا غيره يس هم قدين اللي دقيني ذا اللي كل حال غير هذا قایره کوبدی کاره خدال هر تمرع آگه هست قایره مالیره مگه آگه ما قایره بلوغ مالیره مثلا آداق آداق قایره لیره هست سوشه آنی که نفتی فیگل میفهم ماله ایام حال گوسوگرس اوکیال گوسوگرسیال برود ویل کان هر چیز نباید اینا لیگولو دیاش و دانیل سیال برود دارن که ولی قریو های مرسلا اسکویست ورکان مراکن گوسوگر مريان وده حجر ما تاولاد وإن سياد برقون وده حجر ما تاي ما سوحا تاي من هوية كقوية من هوية كقوية هداتك تو أرض ديني لفريسو قرونا لإذين فري تصبح قوية تصبح لي عسيدية إذين سمي أرض أتك ويلشاس أرض أتك ورقائه وحا كافي عن نك اللي يرادو نك اللي يرادو محوم أحاي أرض ديني اللي هيست جعفرة كافي عن خغنينو جعفرة كافي عن من قهرتي وتعني مرسل واقع أنا مرسل ألبور واقع أنا مرسل دان جال هوا مصر شق شق ما فار إن كرتيس أو كوسو بحر إن كات شق ما فار ما دوك هايس ناتر أو فرناج قبو إن كات شق ما فار حاب هايس وأجيدا تاسي يا تاس وأجيدا إن كات فق ساسي وطالا مكي نك راعيس أو وجيك حلة أو فر حمد بدل مكي راعيس اللي بيزميزه اللي بيزميزه أنا جينا عريه أنا بكن حبا تركي كل دك مرحبا يا ولطا قول نحن تلعب شرف يا ساقو عمي اي ولطا لبس ما مطعن لوري ذا وحان كو شيء ذا مدحوين قير هلا خدل قير خدل اللي سوى خدل عديك علي كو سيقانا فرنا سقال دي نما كان ورك دقيسا سقال هو معارض كان ورك دقيسا سقال هل كان فرنا سقال معارض كان ورك دقيسا سقال فرما سينما ودرا سقال ساسكو قوي هذا كان السلام عليكم ورحمة الله وبركاته على سميديا نمان انت برنامج دادينيس انتي سومالي محمد دمانتين سلام الله عليك ورحمة الله وبركاته ما شاء الله مركا هوري اسي قرو فكر الدين ام كديبتو ها مروا مالن بمالن تو قدم بيس ايا ورر كالدون كسو بايا دانك وجل وزارة مركا لغوها الله سيدا عين ننول رأيجيس أوديبن لها أنا هاد أركتذي لبضم غفو ماش أسكو جيجي دايان ما أمالينا
إن أي تهي أن خوف كمدة إن الله وضعه بأي سمان أي وضان لكن مركز وزير الوزراء تيس أو قادة وزير الوزراء وانين أن دمه سخاس قوته أن هوله جود بكون هجرة موجي سومالي أن أمس سومالي نكالي سمت به مره مركز الواحد لا يو أن الشارع درادو هاي سوى بعد إنو نمين قدقي أو لكالا إريييبا أما حيلك لغا غادي واحاس ماها مركا إناي أي أسي إنو واحا قبتا مراو رقان واي فشل مين والو غادي هدن مطقا خلط كلا ما جيري كيران خلط كي إنتي أي خلط كلا أي دتك كلا عير كلا عيان وإسلي هاي إنو دتك كلا دوروا رقم باهل كغادي دور شدي هلا بلاو ميل سان هلا مريم ورو رقي كلا عدنا خلط كي ويجيل عيان وركاس علي عدنا رقاس خلط بيجرين ان الا الى هلك رقان هلا غادو ان رقي وامي المرته عدنا نكي اولا دورتي لوادي قفل سكوهاي سوهورا وعين ورو رقاس علي رقا ايجن شغادو ده وطان ان اولا عن سيي ان aan ku gudubno mid kale aan ku fiirsano waa sax eridaas buu ayuu soo wadaa haddana mid kale uu sameynaa rag kale loo dooranayaa rag buu magacaaway ayagana sii bay sameynayaan marka waxaan waa la isfahansan yahay barnaamijka meesha uu socdo ileen asiga madaxweynaha waa fiiladooda waa hal madaxweynaha waqtigood dhamaaday asiga waa fiiladooda waa hal labadooda waxayd ugahooda waa soo qaateen turkiga iyo bahashii kale bay kasoo wada qaateen marka gunudoodi ayay rawaan inay ay meel mariyaan en mid aan leeyahay midow musharaxiinta war midow musharaxiinta waxa idinka wadaan wax soo raaya ma aha dhageystow ogow hadaadan halka qayb ka noqon waxaad qayb ka tahay dhibaatada dalka.